الحمد لولیہ والصلاة والسلام علی نبیہ الوزن والفضل والعدل والنظم والعزم بالجزم بوحدتہ وبکبریائہ وبسبحان وباتقان وباعلان وبایمان وبسلطان وبیان فی فرقان وحدہ لا شریک لہ وحدہ بوحدت موحدا بوحدت موحدا بوحدہ وحیدا واحدا بلا جدد ومدد ونسب ووصف فی الکمال لا شریک لہ ولا نظیر لہ ولا مثل لہ ولا مماثل لہ لا بلد ولد جلد جسد رسو عضو نسب ولا عیب تاب لہ ثم نشهد أن سيدنا وسندنا وأيدنا ومؤيدنا ونبينا وحبيبنا وطبيبنا وقريبنا معصومنا ومخدومنا ومنزومنا ومقسومنا ومحبوبنا ومطلوبنا وموجودنا ومعشوقنا واجدر الخلق جديرنا هو جم المناقب ومقتسم المقروب ومنتجع الغفران من كل طائب اعظم الخلق واقصر الخلق واجمل الخلق واطهر الخلق واطيب الخلق وابصغ الخلق وابلغ الخلق وابلج الخلق واجود الخلق وارشد الخلق وامجد الخلق واعلم الخلق واحلم الخلق واعرف الخلق واقرب الخلق واولى الخلق واعلى الخلق وابصر الخلق واسمع الخلق وافضل الخلق واول الخلق وانور الخلق من الحسن والصدارة والولاية والعناية والحقاية والإمامة والأمامة آلانا وأولانا وأجلانا وأزهدنا وأخطرنا وأكبرنا وأولنا وآخرنا وظاهرنا وباطننا أخمر أنور أجدر أقسن أكمل أشرف أجود أولى آلا أول آخر ظاهر باطن أبصر أسمع أجدر أبلج له سبحان اللہ ثم نشهد أن محبوب ربنا وصمدنا وندلنا وجدلنا ورونك جدراننا وتبريك بجوتنا وقرة وجوننا وتطهير صدورنا وتنوير قلوبنا وسبب تغفير ذنوبنا وعلة تقبيل حسناتنا وقاسم رزق رازقنا حبيب مجيب منيب قريب ربنا وعدوة قدوة ندوة نزمة رتبة أسوة حسنة بدلائل القائرة الغالبة الظاهرة الباطنة ثم صعد إلى صدرة المنتهى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ورفعنا لك ذكرك صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما ایک زبان بھی چپ نہ رہے ہر خاص و عام مل کر پڑھے الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ وصحابکہ یا سیدی یا حبیب اللہ محبت ساری جمع کریں بھلا کتنی ایک محبت ہے اور پھر نظرانہ پیش کریں ممکن نہیں کہ آپ بھی کرم نہ فرمائیں آپ اپنی محبت پیش کریں پھر ادھر سے کرم دیکھیں پڑھیں الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ واصحابکہ یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ واصحابکہ یا سیدی یا نورا من نور اللہ ایک مرتبہ پھر پڑھیں الصلاة والسلام